مكاني هيا مي أبغي أبارتا غندولاني هرا كورزوتا فلدني أينهي أبغي أبارتا دتان بانو سمم مكشم حاليا دشت شوكان مال سمال اگر بایو برها رگل را استان و دیبره در خوش کنیش لک افرما وندولنی هارا Begoportja, látjuk még egymást, vagy soha Nem alszom el, egyedül vagyok árván. Reggelre aztán úgy ébredek, hogy könnyes lesz.